الحمد لله وحده والصلاة والسلام من لا نبي بعده۔ مرچیگیں مزنیں گناہ ءِ توکا مستریں گناہ ہمشی کہ اللہ سبحانہ و تعالی اور آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نام ءِ سرا دروگ بندگ، یعنی کہ اسلام ءِ نام ءِ سرا دروگ بندگ، دین ءِ نام ءِ سرا دروگ بندگ، شریعت ءِ نام ءِ سرا دروگ بندگ۔ او انی و سوشل میڈیا ءِ دور ءَ سک باز، سک باز عام اے چیز۔ میسجے کہ بھئی، اے کلمہ ءَ تو انچو رندا وان، او اشیا تو انچو رندا کہ وانے، تئی واسطہ چوشی چوشی وشی حالے کیتی۔ او اشیا دگہ انچو مردمانی سرا دیم بدے۔ اگاں تو اشیا نہ وانے، یا اگاں اشیا تو انچو مردمانی سرا دیم نہ دے، تئی سرا گڑا چوشی چوشی مصیبتے کے، تئی سرا چوشی چوشی بدیں حالے کیت ترا۔ او پدا اے مردم جلدی جلدی شیئر کن وتی واٹس ایپ ءِ گروپاں، فیس بک ءَ، انسٹاگرام ءَ، ہر جاگہ بھی شیئر کت کنتے کہ شیئر کنتے کہ آ دیما شیئر بکن۔ اولی گپ، تو آیا پٹ لوٹ کو اے گپے کہ واقعی انچیں گپے دین ءِ توکا، شریعت ءِ توکا ہستے؟ اے اللہ اور آئی رسول ءِ سرا دروگ بندگے۔ ایشی ءَ چہ دگہ چی دروگ بیت کن کہ ترا آ چیز ءِ بارے ءَ علم نے، ترا زانت نے، تو و ظاہری گپے، تو ثواب ءَ سمجھے، نیکی ءَ سمجھے، یار ایشی ءَ شریں چیزے راہ داتا، دین ءِ چیزے راہ داتا، تو ما ایشی ءَ دیما راہ دیا، منا ہم ثوابے رسی۔ اناں۔ اگاں وا غلطی چیزے تو تحقیق نہ کتا و اگاں غلطی چیزے، گڑا ایشی ءِ دیما راہ دیگا گوں ترا نیکی اناں، ترا ثواب اناں، ترا بلکہ گناہ رسی۔ تو گناہگار بئے اے چیز ءِ توکا کہ آ دروگے تو شنگ کنگا ئے گوں کہ دروگے آ مردماں تئی سرا راہ داتا، تو دیما راہ داتا۔ اے و خیر سوشل میڈیا ءِ معاملاتاں، سوشل میڈیا ءَ چہ اگاں ما در ہم بیائیں، مئے عام زندگی ءِ توکا بھی مئے چاگرد ءِ تہا اللہ اور آئی رسول ءِ نام ءِ سرا دروگ مچے۔ ٹیٹ مردم دروگ بنداں۔ مسئلہ بی نہ بی، اے و حرامے۔ مسئلہ چیزے بی نہ بی، اناں اے حرامے، او ہو اے حلالے، اناں اشی و طلاق کپتگاں، چون اشی اے ڈولا طلاق، او اے و طلاق کپتگاں۔ مئے چاگرد ءِ تہا، یعنی مئے اگاں مثال ما وتی بلوچ چاگرد ءِ گپا بجناں، مئے لوگانی توکا چونیا پروفیسر، ڈاکٹر، و ٹیچر و مفتی و عالم موجود انت۔ ہر چیزے کہ، ہر سچویشنے کہ مئے شمئے دیما بیتے، یکے نہ یکے در کئے آ چیزے بارے ءَ ایشی وتارا انچو کنتے کہ درست چیز معلوم انتے۔ ڈاکٹری مسئلہ بہ بی، فلان چو فلان۔ خیر، اے و دنیائی مسئلہ ہیں۔ اگاں چلو ڈاکٹری مسئلہ تو مشورہ دے گپے جنے، یا کہ پروفیسری مسئلہ تو گپے جنے، یا کہ لوگ بندگے تو مسئلہ گپے جنے تو ٹھیکیداری وغیرہ۔ بلے دینی مسئلہ، دین ءِ مسئلہ ءِ سرا ہر یکے مفتی جوڑ بیتا لوگانی توکا۔ ہرچ مردے آدمی بہ بی، ہرچ جنے آدمی بہ بی، مفتی جوڑے۔ منا یادے یک برے یک مردمی ءَ منا سوالے کو طلاق ءِ بابت ءَ۔ تو آئی ءَ وتی مسئلہ ایر کو، تو من آئی ءَ را ہمے گو کہ تو اے مسئلہ ءِ سرا وتی میتگ ءِ، وتی بازار ءِ عالمانی کرا برو۔ و شما مرد جن دیما بیت، شمارا گوشت کن کہ شمئے طلاق بیتگاں یا نہ بیتگاں۔ تو من کہ ہمے گپا کنگا اتاں، منا گوشی، منی بلے طلاق بیتگاں۔ من گو، ترا کیا گوشتا کہ تئی طلاق جو استے کپتگاں؟ گوشی، منا منی دزگواری ءَ گوشتا۔ من گو، تئی دزگوار عالمہ اے، زانتکارے بلکہ ہستے، جنیں آدم عالمہ ہستے۔ تو من گو، تئی دزگوار بلکہ عالمہ اے، تو اگاں آئی ءَ را جست کتا اے مسئلہ و آئی ءَ اگاں اے فتویٰ تئی واسطہ جاری کتا، تو من و اول تو اے فتویٰ دئیگے قابل نیاں۔ تو آئی ءَ کہ ترا اے ڈولیں فتویٰ داتا، گڑا من گو، تئی مسئلہ ءِ جند گڑا ہمائی ءِ کرا تو برو۔ شی اناں، آ منی دزگوار عالمے و نئے، انچو منی دزگوارے، دینی علمے نے۔ من گو، آ مردماں کہ دینی علم نے، دینی علم نداری، آ چتو ترا اے ڈولیں فتویٰ دئیگا کہ تئی طلاق کپتگاں؟ اے مزنیں مسئلہ اے۔ اے علمایانی کرا رو، اے مسئلہ عالمانی کرا رو، زانتکارانی کرا روتے۔ و مئے چاگرد ءِ تہا مسئلہ بی نہ بی یکے پاد کہ کیتے، ہو، ایشی طلاق کپتگاں، ایشی سون کپتگاں، اے و سون بیتگاں۔ شما زانے علمایانی کرا، عالمانی کرا وہدے کہ اے ڈولیں مسئلہ کایاں، خاصتاً طلاق ءِ، سون ءِ، تو اے علماء، شیخ عثیمین رحمہ اللہ تعالی بارہ کہتے کہ اے جنے نادینتا، مردے نادینتا، قاضی بیتا، اور جنے لوگ والا، مردے لوگ والا، تمامیں مردم نادینتگ انتے اور یک یک کا ڈیٹیل جست کتا، یک یکی گوما چی بیتا، چون بیتا، تو چی حالتا بیتگے؟ ہاں، تو ادا موجود بیتگے انا، تو چی اشکتا؟ تو چی اشکتا؟ تمامیں ڈیٹیلا زیراں، پورا روچا وتی جناں ہمے مسئلہ سرا۔ آخری یک فیصلہ یے توکا کہتے شیخ رحمہ اللہ تعالی کہ اشی ای مردمانی سون کپتگاں یا نہ کپتگاں۔ بلے مئے کرا یک مردمے کہ مسئلہ ہشکاں ڈائریکٹ، اشی و سون کپتگاں۔ ای ڈول نہیں۔ ای تو دین نام سرا دروگ بندگے، اللہ اور آئی رسول نام سرا دروگ بندگے، تو شریعت تو وت بنائینگے، تو شریعت جوڑ کنگے، آ ڈولا کہ شریعت نہیں، شریعت اے ڈول نہ گوشتا تو ہما ڈول گوشگے، یعنی حلال تو حرام کنگے، حرام تو حلال کنگے۔ و ہشکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی گوشی؟ خطرناکی گپ وا نوکی کہتے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم و بخاری توکا ذکر کنت گوشی، من کذب علی متعمدا فلیتبوأ مقعده من النار۔ ہما کس کہ منی سرا پزور دروگ بندی، پزور دروگ بندی منی سرا، بقول اردوانی ہما جان بوجھ کے دروگ بندی، تو آ وتی ٹکانے جو استی جہنم توکا تیار بکن۔ اللہ۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، دین نام سرا، شریعت نام سرا، اللہ نام سرا، یہ دروگ بندگ عام دروگ بندگی نہیں کہ تو منی سرا دروگ بست، پلان سرا دروگ بست، تو پلان ناما دروگ بست کہ پلانا گوشتا، پلانا گوشتا، پلانا گوشتا۔ آ دروگ بھی بے شک گناہ ہے، بلے دین نام سرا، اللہ اور آئی رسول نام سرا گناہ، آ گیشتر گناہگارے۔ آ مستریں دروگے و مستریں گناہے کہ تو دین نام سرا دروگ بندگے۔ ای وڑے مسئلہ یاں خاصتاً دین ءِ، شریعت ءِ، اسلام ءِ، حدیث ءِ، قرآن ءِ، اولی گپ ہمشی ما پٹ و لوٹ بکنی، بچارے، تحقیق بکنی، دین ءِ مسئلہ، مئے وتی دین ءِ مسئلہ، ما باید ای علم مئے کرا بباں، بلے وہدے کہ ما اگاں ای چیزانی بارے ءَ نزانے تو مئے شمئے واسطہ بہترین مشورہ، بہترین نصیحت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طرفا چی اے؟ من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت۔ ما خیر ءِ گپ بکنیں یا کہ ما خاموش ببئیں۔ اگاں چیزے نزانے، خاموش ببئے، ہچ مگو، مئے شمئے واسطہ ہمے چیزے توکا بہتری ہے۔ تو اللہ سبحانہ وتعالی کرا دعائیں کہ اللہ سبحانہ وتعالی مارا شمارا عمل کنگے توفیقا بداں۔ وبارك الله فيكم وجزاكم الله خيرا۔ السلام عليكم ورحمة الله وبركاته۔